السلام علیکم۔ یار، اساں اڄ موجود ہیسے ڈیرہ غازی خان، موضع پائیگاں، چاک کنڈے والا، چک نمبر 2۔ ساݙے پیارے بھائی منا خان دا 16 ویگھے رقبہ برائے فروخت ہے اور انہیں کنے پچھدے وی ہیں، ݙسیندے ایویں پئن کہ رقبے دا جیڑھا کھاتہ ہے، جدا ہے اور کمپیوٹرائز ہے۔ پاݨی دی جیڑھی کسی دی ڳالھ کریجے، او 68 ہے، ٹھیک ہے، پاݨی وی موجود ہے، رقبہ وی بہترین ہے، لوکیشن we بہترین ہے۔ انہیں کنے پچھدے ہیں۔ منا خان، السلام علیکم۔ منا خان، اساں ایں ٹائم کیڑھی جاہ تے موجود ہیں؟ چاک کنڈے والا، موضع پائیگاں۔ منا خان، میکوں اے ݙسیسو کہ اے رقبہ ٹوٹلی ہے کتنا؟ 16 ویگھے۔ تہاݙا اپݨا ہے؟ جی، اپݨا ہے۔ کھاتہ اپݨا ہے؟ کھاتہ جدا ہے، ہر چیز اپݨی ہے۔ اگر کوئی دوست برکت نیوز تے ݙیہدے پئن کہ اگر گھنݨ چاہون، انتقال موقع تے وے؟ انتقال موقع تے، کاغذات پورے۔ کاغذات پورے ہن۔ کیا اے رقبہ ہے جیڑھا 16 ویگھے؟ 16 ویگھے۔ اے کمپیوٹرائز ہے؟ کمپیوٹرائز ہے، کھاتہ جدا ہے۔ اچھا، اے تقریباً ایندے وچ کیا کیا راہندے پئے وے؟ کݨک رہیندے ہیں، فصل شصل سب چیز رہیندی ہے۔ ایندا پاݨی کیویں ہے؟ ایندا پاݨی صحیح ہے، بہترین ہے۔ اچھا دوستو، اے 16 ویگھے رقبہ ہے، ایندا پاݨی وی موقع تے وے، کسی وی 68 ہے، رقبہ وی کمپیوٹرائز ہے اور 16 ویگھے رقبہ برائے فروخت ہے۔ جیڑھا دوست اگر کوئی گھنݨ چاہے اور سکرین تے اساں نمبر ݙیندے پئے ہیں منا خان دا وی اور میں اپݨا وی نمبر ݙیندا پیاں اور اتے رابطہ کریسو۔ ایندا جیڑھی لوکیشن ہے، موضع پائیگاں، چک نمبر 2، چاک کنڈے والا۔ اور رقبے دے جیڑھا نا پوری پوزیشن میں تہاکوں ݙکھینداں اور بہترین۔ اگر تساں راڑ ݙیکھو تاں الحمدللہ، راڑ ایویں وے، تساں آپ ݙیکھ گھنو، زبردست راڑ ہے۔ دوستو، اگر ڳالھ کریجے تاں جیڑھی ایں رقبے دی خاصیت ہے، راڑ تاں الحمدللہ بہترین ہے، ماشاءاللہ، تساں ݙیہدے پئے وے۔ ایندے بعد اتھاں لکھیں روپے دے درخت کھڑے ہن، او درخت جیڑھے کھجور دے، تہاکوں آپ کوں پتہ ہے کھجور دے قیمتی درخت ہوندے ہن، او وی میں تہاکوں وزٹ کروینداں۔ ایندے درخت ہن جیڑھے زبردست، اور تھوڑے نہیں، تھوڑے نہیں درخت کھجور دے، الحمدللہ زبردست درخت ہے جیڑھے کھجور دے کھڑے، او میں تہاکوں وزٹ کروینداں، ݙکھینداں۔ اور ایندے وچ مکان کتنے ہن ایں رقبے دے؟ مکان ہک ہے۔ ہک مکان ہے، چار دیواری ہے؟ چار دیواری ہے۔ کچا مکان ہے؟ پکا مکان، چار دیواری، او وی تہاکوں وزٹ کرویندے ہیں۔ اے رقبے مکان پکا اور چار دیواری، او وی موجود ہے۔ جیڑھے درخت ہن، اے وی میں تہاکوں ناظرین، ایں رقبے دے وچ تقریباً بور وی تھیا کھڑے، پیٹر وی لڳا کھڑے۔ بور وی میں تہاکوں ݙکھیندا پیاں، اے بور ہے، اے پیٹر ہے، ٹھیک ہے۔ اور ایں رقبے دا جیڑھا روڈ ہے، رستہ ہے، او وی سرکاری ہے، سرکاری رستہ ایندا موجود ہے۔ ناظرین، اے پکا مکان ہے۔ اے رقبے دے وچ، 16 ویگھے رقبہ ہے جیڑھا، ایندے وچ اے پکا مکان ہے۔ اے فی الحال تالا لڳا کھڑے۔ اور ڳالھ کریے ایندے چار دیواری دی، چار دیواری وی میں تہاکوں ݙکھا ݙینداں۔ اے چار دیواری ہے۔ اے سامݨے چار دیواری اور اے نلکا لڳا کھڑے۔ باقی ایݙوں وی اے مکان ہک ٻیا وی کھڑے نے۔ سامݨے اے مکان ہے، آؤ بھائی، اے وی ݙکھے۔ ٻیا ہک مکان ہے، باقی چھپر وغیرہ اے وی بݨے کھڑے۔ اے چھپر ہن، اے بݨے کھڑے ہن۔ اور مزید ٻئی ڳالھ اے ہے، لیکن اے جیڑھا مکان بݨیا کھڑے اتھاں، اے تقریباً ہی تقریباً اتھاں 4 توں 5 فٹ دا ٹٻہ وی لڳا کھڑے۔ 4 توں 5 فٹ دا ایندے وچ ٹٻہ وی ہے۔ اے لڳ بھڳ ہک 2 کنالیں دے وچ مکان وی ہے، چار دیواری ہے، 2 کنالیں وچ ٹٻہ وی لڳا کھڑے۔ دوستو، اے جیڑھا 16 وگھہ رقبہ ہے برائے فروخت، ایندی جیڑھی کسی ہے 68، اساں موجود کھڑے ہیں ایں کسی دے اتے۔ اور ایں رقبے دے وچ گندم وی تھیندے، چاول وی تھیندے، کپاہ وی تھیندی ہے، اور دیگر جیڑھی فصل راہو، الحمدللہ بہترین اور فٹ فصل تھیندی ہے۔ گندم تاں میں تہاکوں ݙکھایا می، الحمدللہ زبردست گندم تھئی پئی ہے، رقبہ بہترین ہے، زبردست رقبہ ہے، 16 وگھے رقبہ، کمپیوٹرائز رقبہ، اور ایندا جیڑھا رستہ ہے، او سرکاری رستہ ہے۔ پاݨی جیڑھا نا کسی دے بارے تہاکوں ݙسیا می، او 68 ہے، ایندے مکان وی ہن پئے۔ زیادہ تر ایندی جیڑھی اہمیت ہے، خاصیت ہے، ایں رقبے دے وچ جیڑھا جنگلات ہے نا، اور جیڑھے درخت ہن، زبردست قیمتی درخت، کھجور دے، پنڈ وی کھاؤ اور فصل وی راہو، چاول وی چاؤ، کݨک وی چاؤ۔ دوستو، رقبہ تہاکوں ݙکھا ݙتے سے، کیمرہ مین بلال دے نال۔ اللہ حافظ۔